من جزم لسو ملكام واللت ملكام النت يسويش اللب جزال بابزهنيا لا طالب أبزهنيا ونجزي سويش لملكام نجر تجيجي هنا وما يلقاها جينيتشين نجر ادفع بالتي هي أحسن أدفو لبه ملكام مملس إيش نجر جن مياجنيات يلم على الله وما يلقاها إلا الذين صبروا ታጋሾች ቢሆኑ እንጂ ክፉ ተውሎባቸው መልካም የሚመልሱ ሰዎች የሉም وما يلقاها إلا ذو حظ عظيم የትልቅ ዕጣ ባለቤቶች ናቸው እቺን ነገር የሚያገኙት አለ አላህ إحسان إلى من أساء إليك النبي صلى الله عليه وسلم أحسن إلى من أساء إليك ክፉ ለዋለብህ ሰው በመልካም መልስ أنت إلى اللي عند عالم إمام البنا رحمة الله عليه كن كشجر أنت الزعف يرميه الناس بالحجر سوتش بدنجا يورورتان ويرميهم بالثمر السجن بفري يورور باتشوال سو مالت دنجا يورور بات فري مورور ميشلنا سو يالله النوع ميساتو يام زويكو أنت نبدله يالله السلسلة نو أنت بس درجات تورد نو أنت يالله إنه متساتو وكل إناء بما فيه ينبض إبلا ما نيوم إكا إبريك بلو من ستك أداو يازون نميافس وها كون يازو وها شاي كون شاي وتد كون وتد خمر كون خمر نو يازون نو سو يازون نو مينورو ግን አንተ ሳቢርና ሙተቅ ከሆንክ አላህን የምትፈራ ሰው ከሆንክ ኢህሳን ነው መልስህ ክፉ ውሎብሃል ምላሽህ ኸይር ክፉ ለዋለብህ ክፉ አትመልስም መልካም ነው የምትመልስለት አብዛኛውን ጊዜ ሰዎች ለዚህ እጅ ይሰጣሉ በጣም አዘጋጉ ራሱ የቁርአን አያው በጣም ከባድ ነው وما يلقاها ነው ያለ በጣም በቃ በጣም የሚገርም አላህ ከፍ ያለ እጣ ያላቸው ሰዎች እጣቸው ከፍ ያለ የተከበሩ ሰዎች ብቻ ናቸው ይሄንን የሚችሉት